सच्चो सतराम। कृपया इस चैनल को सब्सक्राइब करें और बेल आइकन को प्रेस करना ना भूलें। धन्यवाद। सच्चो सतराम। جهڙا لفظ اسان ڳالهائينداسين اهو ٻار ڳالهائيندو، جهڙو اسان هلنداسين تهڙو ٻار هلندو، جهڙيون عادتون اسان جون هونديون تهڙيون ٻار ۾ اينديون، جهڙي نيچر اسان جي هوندي اڳتي هلي ڪري تهڙي ٻار جي ٿيندي. ٻار اسان جي ڪاپي ڪندو آهي ۽ انسان جو جيون حقيقت ۾ 80% ڪاپي ڪري ئي گذرندو آهي، باقي 20% انسان زندگي ۾ ڪجهه ڪندو آهي. جيئن ڪوئي ٻار هوندو آهي، اهو پيدا ٿيو، جيڪو ماء پيء کي ڳالهائيندو ڏسندو اوڙي ٻولي ڳالهائيندو، جيڪو ٻارن کي کيڏندو ڏسندو اهو کيڏندو، جهڙو اسڪول ۾ پڙهندو ڏسندو اهو پڙهندو، جهڙو وڃي ڪري ٻار جي نيچر کي ڏسندو اهو نيچر ڪندو ۽ اڳتي هلي ڪري جيڪو به ڪم ڪار ڪندو، بزنس ڪندو، جاب ڪندو، ڪجهه به ڪندو، اهو ٻين کي ڏسي ڪري ساڳا ساڳا ڪم به ڪندو آهي، پنهنجو ڪندو ڇا آهي؟ جيڪي ڪم اڳتي هلندا رهندا آهن بس ان کي اهو وڌائيندو آهي، اوڙائي ڪندو آهي، جيڪو ڏسي ڏسي ٻين کي ڪندو آهي. پنهنجي زندگي ۾ وڌ ۾ وڌ 20% ڪا ڊولپ پنهنجي ڪندو آهي، 80% زندگي ته ڪاپي ڪري گذرندي آهي. انسان جي زندگي جيڪا به آهي ته ساڳئي نموني جيڪا جهڙا اسان ڳالهائينداسين، جهڙا اسان جا عمل هوندا، ٻار اهي سڀ ڏسندو ويندو، سڀ اهو ڪندو ويندو. پوء اڳتي هلي ڪري اسان جو ٻار اهڙو ٿي ويندو آهي جهڙا اسان پاڻ هياسين. تنهن جي ڪري جيڪڏهن اسان چاهيندا آهيون اسان جو ٻار چڱو هجي ته پوء جهڙو اسان ٻار کي بڻائڻ چاهيون اهو سڀ اسان جي وس هوندو آهي. انهي ڪري اسان ڏسنداسين ٻار يا انسان جيڪو به آهي اسان جي هٿ ۾ جيڪي به آهيون نه مرڻ اسان جي هٿ ۾ آهي نه پيدا ٿيڻ اسان جي هٿ ۾ آهي. اسان پيدا ٿياسين تڏهن به اسان جي هٿ ۾ ڪونه هو، جڏهن مرنداسين تڏهن به اسان جي هٿ ۾ ڪونهي. ليڪن بڻائڻ اسان جي هٿ ۾ ضرور آهي. مان بڻجڻ به نٿو چوان، بڻائڻ چاهيان ٿو. بڻجڻ وري ٻي چيز آ، اهو پنهنجي محنت آ، پر اسان ٻار کي بڻائڻ اسان جي هٿ ۾ آ. ان ڪري ٻار جي هٿ ۾ جيڪي اسان انسان آهيون، اسان جي هٿ ۾ آهي ڇا؟ ٽي چيزون ٿينديون ني، هڪ پيدا ٿيڻ، هڪ هلڻ، ٽيو مرڻ. ٽئي چيزون انسان جي پنهنجي وس ڪاٿي ني. پيدا ٿياسي او مالڪ جي وس آ، اسان ائين نٿا چئي سگهون اسان جي وس آ. او ڏسندائون ڪوئي چاهيندو آ ته مونکي اولاد ٿئي، ڪيتري ڪوشش ڪندائون ليڪن پنهنجي وس ٿوري آ ڀئي ضرور ٿئي. ڪوئي چاهيندو آ هاڻي مونکي نه ٿئي تڏهن به اچي ويندي آ، پتو ٿوري پوندو آ ڪيئن اچي وئي. ڪافي ڪيس هوندا آهن جنهن ۾ ڪنهن جي نه چاهيندي اچي ويندا آهن. هو ٿيڻ نه چاهيندا آهن، باقي اهڙا مثال هينئر مان چئي نٿو چوان نٿو، باقي ڳالهه وڌي ويندي. باقي ٻئي پنهنجي وس نه هوندا آهن ۽ نه وري عمل اسان جي وس آهي حقيقت ۾. اهو به جوابداري حقيقت ۾ اسان جي آهي ٻار تي، ٻار تي دوش ڪونه ٿا. جوابداري اسان جي انهي ڪري آهي ڇاڪاڻ ته ٻار تي نالو اسان رکيو آهي، ٻار پنهنجو نالو پاڻ ٿوري رکيو آهي. اسان جيڪي به آهيون، اسان منهنجو ڪير ڪهڙو هڪڙو ويٺو آهي جنهن پنهنجو نالو پاڻ تي رکيو هجي؟ سڀني کي نالو ڏنل آهي، سڀني کي ٻين رکيو آهي، هڪڙو به اسان منجهه ڪونهي جنهن پنهنجو نالو پاڻ تي رکيو هجي. ۽ وري ڪوئي هڪڙو به نالو اهڙو ناهي جنهن جي معنيٰ چڱي نه هجي. جيترا به انسان آهيون، اگر پنهنجي نالي کي ڏسون ته سڀني جي نالي جي معنيٰ ايڏي خوبصورت آهي، ايڏي بهترين آهي جي نالو پنهنجو ٻڌي ڪري حالي ڪنڌ کڄي ويندو آهي. ۽ ڪڏهن ڪڏهن اهڙي به ٿئي ڪنهن کي چوندو آهي مانکي سڃاڻ ڪير، مانکي سڃاتو ٿي ڪير آهي. اهو ڇو نالو ٻڌائي ڪيڏي خوشي ٿئي، نالو نه کڻي ته هلي موڊ خراب ٿي وڃي، مونکي ياد به ڪونهي، منهنجو نالو به ياد نه ڪيو اٿئي. ڪوئي ڇڙو چالو توکي نه سڃاڻڻ جي ڳالهه ڪري اوڙي مهل اسان پاڻ کي ڪيئن سمجهندا. يعني اسان جو نالو ڪيڏو سٺو آهي ۽ نالو اسان جو رکيل ڪونهي، اسان کي ٻئي ڏنو آهي. اسان به ٻار جيڪڏهن ٻار پنهنجو نالو پاڻ ڪونه رکيو، اسان پنهنجي ٻارن جو پاڻ رکيو آهي. ته مالڪ اسان کي سمجھ، ٻڌي، عمل سڀ ڏنو آهي، پر جيڪو اسان ٻار کي نالو ڏنو آهي، ڇاڪاڻ هر هڪ انسان جي، هر هڪ ماء پيء جي، وڏن جي پنهنجي پنهنجي چاهت هوندي آهي ته منهنجو ٻار ڪهڙو هجي. جي اسان پڙهندا آهيون يا ڪاروبار ڪندا آهيون يا جاب ڪندا آهيون، هڪڙي اسان جي چوائس هوندي آهي ته مون کي ههڙو بڻجڻو آهي، هن ڊپارٽمينٽ ۾ وڃڻو آهي يا هي ڪاروبار ڪرڻو آهي يا هي جاب ڪرڻو آهي، اسان جي هڪڙي چوائس هوندي آهي. ليڪن اهو فيلڊس ۽ الائي ڪيتريون آهن، لکين اهڙيون چيزون آهن، انسان جيڪو به ڪجهه ڪرڻ چاهي منهنجو ٻار انهي جهڙو ٿئي، بس نالي جو مقصد آهي هڪڙي اندر جي اميد چاهت منهنجو ٻار اهڙو ٿئي. جي اسان ڪوئي به ڊپارٽمينٽ چونڊيندا آهيون، ڀئي مانکي هي پڙهڻو آهي، هن پاسي ٿيڻو آهي يا ههڙو بڻجڻو آهي، ڀئي هو به وڏن جي چاهت آهي ته منهنجو ٻار ائين ٿئي. يعني جهڙو اسان چاهيون اسان جو ٻار ٿئي، جيئن اسان ٻار هوندو آهي، ڀئي ڪوئي چاهيندو آهي منهنجو ٻار ڪهڙي فيلڊ ۾ وڃي، ڪهڙي رستي ۾ وڃي، ته پوء اسان ان جي فيس به ڀرينداسين، اسڪول به موڪلنداسين، پڙهائيندا به سهي، باقي ته سڄي ان جي پرورش ڪندا آهيون، سڀ چيزون ڪندا آهيون. سڀ ڪجهه ڪرڻ جي لاء اسان کي ڪيترا سال لڳندا آهن، ڪيترو خرچو ايندو آهي، ڪيترو پنهنجي زندگي ڏيندا آهيون، جان ڏيندا آهيون، سڀ ڪجهه ان کي ان جي بڻائڻ لاء ڪندا آهيون. ته ساڳئي نموني. ٻار جو جڏهن نالو رکندا آهيون، ان جو مقصد آهي منهنجو ٻار اهڙو ٿئي، اسان ان کي ڪنهن به ڊپارٽمينٽ يا ڪجهه به ٿئي، سي اي ٿئي، ڪجهه به ٿئي، ڪوئي بزنس مين ٿئي، ڪوئي پائلٽ ٿئي، جيڪو به ٿئي. ٿيندو، پر جيستائين اهو ڪو. اسان ڪجهه به نه ڪيون، اسان کي ڪوئي سمجهه گيان ٻڌي نه هجي، ڪوئي ڄاڻ نه هجي، پر صرف جهڙو اسان جو نالو آهي، اسان سڀ جيڪي ئي ويٺا آهيون، ٻيو ڪجهه به نه ڪريون، جهڙو اسان جو نالو. پر جيڪڏهن ڪوئي نالي جو ٿورو ابتڙ ڪرڻ جي ڪوشش ڪندو آهي. يار پنهنجي نالي جي لاڄ رک، پنهنجي نالي کي ته لاڄ رک، ڀئي جهڙو نالو ٿي اوڙو ٿي، هروڀرو اهو ته نه وڃائي. ۽ جيڪڏهن نه مڙي اڃا ابتو ٿئي، پوء چوندو پنهنجي نالي کي لڄايو اٿئي، ڀئي پنهنجي نالي کي شرم ٿو ڪيو اٿئي. اهي عام لفظ اسان استعمال ڪندا آهيون، جيڪي به آهي اهو ٿيو. اسان انهي گاد جا گارنر ٿيو. اسان انهي ماحول جا مالي ٿيون. انهي ٻار کي اهڙو بڻائڻ جي ڪوشش ڪيون.